آياسي. پاڻ ڪريمن محنت ڪري محمدي رنگ ۾ اهڙو ته رنگي ڇڏيو، جاتي دول جو ددڪو هيو ته الحمدلله انهن محبت فقيرن ۾، محبت وارن ۾ اڄ اهل ذڪر وارن ۾ الحمدلله ذڪر جا حلقا آهن. چئو الله الله الله. باواز بلند چئو الله. عشق ۽ محبت سان چئو الله. سبحان الله سبحان الله سبحان الله سڀ درود و سلام وارا آهيو، پريشان نه ٿيو. سرڪار جو فرمان آ نه، سرڪار فرمائن ٿا، اسمع صلات اهل محبتي و عارفهم، ته سرڪار فرمائن ٿا، اهل محبت وارو، درود و سلام پڙهڻ وارو، اهل محبت وارو ڪاٿي به درود و سلام پڙهي ٿو، مون تي موڪلي ٿو. خدا فرمائي ٿو، اسمع صلات اهل محبتي و عارفهم، سرڪار فرمائي ٿو، اهل محبت وارو ڪاٿي به درود و سلام پڙهي ٿو، مان ان اهل محبت واري جو درود ٻڌان به ٿو ته مان اهل محبت واري کي سڃاڻان به ٿو. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. ته سرڪار جو ٻيو فرمان، اني ارا ما لا ترون و اسمع ما لا تسمعون، سرڪار فرمائن ٿا، جيڪو مان ڏسان ٿو توهان مان ڪوئي نه ٿو ڏسي سگهي، جيڪو مان ٻڌان ٿو توهان مان ڪوئي ٻڌي نه ٿو سگهي. اي درود و سلام پڙهڻ وارا، پنهنجي دلبر نبي کي ندا سان يا رسول الله چئي پڪارڻ وارا، پريشان نه ٿي، اسان ڪنهن مصيبت ۾ اچون ٿا ته جڏهن اسان کي تڪليف ٿئي ٿي يا اسان کي تڪليف نه ٿئي پر اها دلبر نبي کي تڪليف ٿئي ٿي، اسان جي دردن کي ٻڌن ٿا، اسان جي دردن کي پنهنجا دلبر نبي ٻڌي ڪري، ڏسي ڪري هيئن جو نگاهه ڦيرائن ٿا، درد مرض سڀ ڪجهه ختم ٿو ٿي وڃي. بيشڪ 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 سچا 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 سچا. اسان جو عقيدو مضبوط آ، اسان جو عقيدو مضبوط آ، نه اسان کي ڪنهن ملا جي ڪڍ لڳڻو آ، نه ڪنهن ٺڳ پير جي ڪڍ لڳڻو آ، بس پويون لڳڻو آ ته سبحان الله ته چئو ڪاڏي هلڻو آ. مرشد ڪريم اسان کي ٻه در ڏيکاري ڇڏيا آهن، اهي اسان جي توهان جي لاء ڪافي آهن. اهي ڪهڙا آهن؟ حرمين شريفين، مڪة المڪرمه، ٻيو مدينة المنوره، اهي ئي اسان جي لاء ڪافي آهن. ٻيو مرشد ڪريم قمبر واري جو در ئي ڪافي آهي. مرشد ڪريم ڇا فرمائيندا؟ هلو هلو مديني هلو، جي منهنجا سائين. هلو هلو مدينه، مديني هلو. مدينه. اڄڪلهه جو ٻيو نمبر چوندو هلو هلو لاهور، ان پاسي ڏي هلو رائيونڊ هلو. پر مرشد ڪريم فرمائيندا ته هلو هلو مديني هلو. جڏهن هيئن جو اجتماع ۾ هيئن فرمائيندا ها ته امير اهي ته ويچارا اهي ته وڃي سگهندا، پر جيڪي غريب مسڪين هوندا ها ته مرشد ڪريم چوندا هلو هلو، هو آمين چوندا ها ته پر ائين خبر پوندي ته جيڪو سال اچڻ وارو هوندو ته هي غريب مسڪين مديني وڃي پهتو آهي. سبحان الله بيشڪ بيشڪ بيشڪ. اي حسينيو پريشان نه ٿيو، بظاهر ته ڪجهه به ناهي، وسائل ناهن، پر جڏهن مرشد ڪامل جو وسيلو ڏينداسين نه دلبر نبي جي بارگاهه ۾، ان وسيلي ڏيڻ سان دلبر نبي توکي ائين ڇڪي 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 ڇڪي. پريشان نه ٿي، عاشقن کان ته هونء به مدينو دور ناهي هوندو، پر بظاهري جيڪي حاضري آهي اها به اسان کي انشاء الله جلدي نصيب ٿيندي. آمين آمين آمين. ائين نه سمجهو ته مرشد ڪريم پردي ۾ آيا آهن، پر مرشدن ڪريمن جو فيض روحاني اڄ مان توهان مان محسوس ڪري رهيو آهيان. اڙا توهان چريا ٿيا آهيو ڇا؟ هي نوجوان، هي مٿي اگهاڙا، هي محبت ۾ آيا آهن، هي محبت ۾ بيٺا آهن ته انهن کي ڪنهن بيهاريو آهي؟ اها تنهنجي ۽ منهنجي مرضي جي ڳالهه ناهي ته جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي ته ان الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا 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 ودا. بيشڪ مرحبا مرحبا. جن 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 نيڪ عمل صالح عمل ڪيا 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 انهن جي دلين ۾ عن قريب رحمان انهن جي لاء ماڻهن جي دلين ۾ خيال محبت وجهندو. هن محفل ۾ توهان آيا آهيو اها الله جي گهر اٿو اها الله جي رضا اٿو قرآن آ الله جو ته بابا اڄ مرشد ڪريم قمبر واري جا ٻچڙا ايندا. سبحان الله. ٻچڙا ايندا وڃو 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 وڃي فيض وٺو. سبحان الله. تون ڪيترو روڪي سگهندين تون ڪيترو روڪي سگهين تون پاڻ ٺلهو آن ٺڪر آن ٺڪر آن تو ۾ ڪجهه آهي ئي نه تنهنجو پير ڪامل آهي ئي نه پير ڪامل اڪمل آهي ته هن حسيني جماعت جو آهي پير ڪامل اڪمل آهي ته اسان يا رسول الله چوڻ وارن جو آهي وارن جو وارن جو وارن جو وارن جو وارن جو وارن جو. سبحان الله سبحان الله سبحان الله. سڀ نسبت وارائو سڀ نيڪئو اڄ توهان کي ڏسان ٿو ڏاڍي دل خوش ٿي ٿئي اڄ مان توهان کي سلام ٿو ڪيان جو توهان هن محفل ۾ آيا آهو قرب جا قدم کڻي آيا آهو خدا جو قسم آ اڄ توهان جي قدمن تون مان قربان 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 قربان. ڪيترو روڪيندين ڪيترو روڪيندين ڪيترو روڪيندين جلسو ميلاد جو آ پر حيدر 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 به ڪنهن جو آ اهو به ميلاد واري جو واري جو واري جو. بيشڪ بيشڪ بيشڪ. مان به هنن کي نه چيم ته حيدر حيدر ڪيو مان به هنن کي نه چيم ته حيدر حيدر ڪيو اها ڳالهه ئي نه هئي پر الحمدلله مرشد ڪريم قمبر واري جي اها محنت ٿيل آ اگر هن سنڌ ڌرتي تي سرڪار جي اهل بيت اطهار جي محبت پيدا ڪئي خصوصا مولا علي مشڪل ڪشا جي محبت عوام الناس جي سيني ۾ پيدا ڪئي آ ته مرشد ڪريم قمبر واري پيدا ڪئي آ ڪئي آ. نعري حيدري مرشد حسين. ته خبر پئي آ ته حيدرآباد ۾ هڪ گستاخ سيدنا فاروق اعظم جي شان ۾ گستاخي ڪئي آ حرامي آ حرامي آ. بيشڪ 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 حرامي. اسان جو هي عقيدو آ صحابه ڪرام جو گستاخ حلالي نه هوندو اهو حرامي هوندو بيشڪ بيشڪ. اهل بيت اطهار جو گستاخ حلالي نه هوندو اهو حرامي هوندو. ته اسان حڪومت پاڪستان کي چوڻ ٿا چاهيون حڪومت سنڌ کي چوڻ ٿا چاهيون جنهن سيدنا فاروق اعظم جي شان ۾ گستاخي ڪئي آ جلد از جلد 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 ان کي ڪنڌ ۾ زنجير وجهي عمر قيد جي سزا ڏني وڃي ڏني وڃي ڏني وڃي ڏني وڃي ڏني وڃي ڏني وڃي ڏني وڃي. توهان ڇا ٿا سمجهو ته صرف اسان ۾ حيدر حيدر ڪرڻ ته اسان اهي محمد محمدي محمد عربي جا ديوانا مستانا پروانا آهيون جو اسان جي دلين ۾ سرڪار جي به سچي محبت آ ته سرڪار جي اهل بيت اطهار جي به محبت آ ته سرڪار جي صحابه ڪرام جي به محبت آهي. بيشڪ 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 بيشڪ. اي سنيو! اڄ هڪڙو واعدو ڪيو شهدادڪوٽ جي ڌرتي تي اڄ هڪڙو واعدو ڪيو واعدو ڪندؤ پٿر کي پرچم بڻايو غيور سني آهيو نه آهيو نه آهيو غيور سني آهيو نه پنهنجي ابي تي غيرت ايندي آهي نه جسماني ابي تي اسان جو روحاني ابو ڪير آ جو مديني وارا سائين آهن اسان جا روحاني ابا ڪير آهن جو مديني وارا سائين آهن. اي شھدادڪوٽ جا غيور سنيو اڄ واعدو ڪيو شھدادڪوٽ جي ڌرتي تي چئو يا رسول الله يا رسول الله اگر توهان جي ناموس تي مسئلو ٿيندو اگر توهان جي آل بيت جي ناموس تي مسئلو ٿيندو اگر توهان جي صحابه ڪرام جي ناموس تي مسئلو ٿيندو ته يار چئو يا رسول الله اسان پڪو واعدو ڪري رهيا آهيون يا رسول الله اسان جا قدم پوئتي نه هوندا، هر وقت هر ميدان ۾ اڳتي ئي اڳتي هوندا. غلام هي غلام هي غلام هي غلام هي غلام. سچ منهنجا سائين. اسان دنيا وارن کي ٻڌائڻ ٿا چاهيون، اسان ڪنهن جي ريالن تي خريد ناهيون ٿيا، اسان ڪنهن جي درهم تي خريد ناهيون ٿيا، اسان ڪنهن جي ڊالر تي خريد ناهيون ٿيا، اسان محمد عربي جي هڪ نگاهه نظر جا خريد ٿيل غلام آهيون. غلامان محمد، آواز بلند چئو، غيور سنيو چئو، غلامان محمد جان ديني سي نهين ڊرتي، يه سر ڪٽ جائي يا رهه جائي ڪيا پرواهه نهين ڪرتي ڪرتي ڪرتي. بيشڪ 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 بيشڪ. پير نصير الدين نصير گولڙوي فرمائي ٿو ڍور پنل. ته عزت سي ڪيون نه مر جائين نام محمد پر. ٻڌو غيور سنيو ٻڌو عشق محبت وارا سبق اٿو ته پير نصير الدين نصير فرمائي ٿو عزت سي ڪيون نه مر جائين نام محمد پر. يون هي ڪسي دن اس دنيا سي تو جانا هي. سبحان الله سبحان الله سبحان الله. پير دين پير نصير الدين نصير فرمائي ٿو موت ته الله جو اٽل فيصلو آ ڪل من عليها فان هر شيء فنا ٿي ويندي موت ته ايندو پر جڏهن محمد عربي جي نالي تي هيئن مرنداسين اهو موت نه هوندو محمد عربي سان ملاقات هوندي. ملاقات هوندي بيشڪ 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 بيشڪ. اگر موت آيو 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 موت آيو يا رسول الله چوندي چوندي اغثني يا رسول الله چوندي چوندي لبيڪ يا رسول الله چوندي چوندي الصلوة والسلام عليڪ يا رسول الله چوندي چوندي اگر موت آيو تير وسيا يا بم ۾ شهيد ٿي وياسي ته اسان اهي سني آهيون ان ڪامل اڪمل مرشد جا مريد آهيون اگر موت ايندو يا بم سان اچي يا ڪليشن جي گولي سان ايندو ته پوء به اسان جي خون جو هڪ هڪ قطري مان اهو آواز ايندو الصلوة والسلام عليڪ يا رسول الله الصلوة والسلام عليڪ يا حبيب الله اسان جي خون جي هڪ هڪ قطري مان اهو آواز ايندو مين هون سني نقشبندي حسين ڪي مرني ڪي بعد ميرا لاشا بي ڪهي گا الصلوة والسلام عليڪ يا رسول الله الصلوة والسلام عليڪ يا رسول الله بيشڪ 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 بيشڪ. هڻو هڻو نعري تحقيق. حق چاريا. جو چار يار ڪنهن جا جو اسان جا. اسان جا. ڪنهن جا. اسان جا. ڪنهن جا. اسان جا. صديق اڪبر ڪنهن جو. اسان جو. فاروق اعظم ڪنهن جو. اسان جو. عثمان ذي نورين ڪنهن جو. اسان جو. مولا علي مشڪل ڪشا ڪنهن جو. اسان جو. امام حسن سائين ڪنهن جا. اسان جا. امام حسين سائين ڪنهن جا. اسان جا. سرڪار جا تمام صحابه ڪنهن جا. چئو اسان جا. اسان جا. سرڪار جا تمام اهل بيت اطهار ڪربلا وارا ڪنهن جا. چئو اسان جا. اسان جا. اسان جا. اسان جا. بيشڪ. اعليٰ حضرت جو ته اهو عقيدو آ يا رسول الله قد جاءڪم من الله نور و ڪتاب مبين يا رسول الله اعليٰ حضرت جو ته هي عقيدو آ يا رسول الله صلي الله عليه وسلم توهان ته نور آهيو نور علي نور آهيو ته يا رسول الله اعليٰ حضرت جو هي عقيدو آ توهان ته نور علي نور آهيو پر يا رسول الله تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور کا تو هي عين نور يا رسول الله تيرا سب گهرانا نور کا نور کا. سبحان الله سبحان الله سبحان الله. اعليٰ حضرت جو ته هي عقيدو آ يا رسول الله اوهان ته نور آهيو اما سائڻ اما خاتون جنت ته نور آهي علي سائين ته نور آهن امام حسن سائين ته نور آهن امام حسين سائين ته نور آهن پر يا رسول الله جيڪي سيد آل رسول اولاد علي قيامت تائين ايندا اهي به نور هوندا. سبحان الله سبحان الله سبحان. مرشد ڪريم قمبر وارا اسٽيج تي ڪنهن اسٽيج تي يا ڪرسي مبارڪ تي جلوه افروز هوندا ها ته سرڪار جو ته. ته حسن و ڪمال، حسن و ڪمال، حسن و جمال ته حسن و جمال هيو، پر جڏهن مرشد ڪريم جي چهري انور تي نظر پوندي هئي ته پوء دل مان زبان مان هي آواز نڪرندو هو ته جن ڪي هر هر ادا سنت مصطفيٰ، جن ڪي هر هر ادا سنت مصطفيٰ. هاڻي حضرت قبله بابا سائين جي چهري تي نظر پئي ٿي ته هي آواز نڪري ٿو، جن ڪي هر هر ادا سنت مصطفيٰ، ايسي پير طريقت پي لاکون سلام. سلام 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 سلام. آخر ۾ اهو نعرو ٿي وڃي جو دنيا وارن کي خبر پئي ته آل رسول اولاد علي جا سچا مريد هن ميدان ۾ آيا هئا. چئو حيدر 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 حيدر. ته علي سائين ڪنهن جان، اسان ايمان وارن جان، علي سائين ڪنهن جان، نماز وارن جان، علي سائين ڪنهن جان، قرآن وارن جان، علي سائين ڪنهن جان، قرآن جي تلاوت ڪرڻ وارن جان، علي سائين ڪنهن جان، روزي واري جان، علي سائين ڪنهن جان، حج واري جان، علي سائين ڪنهن جان، خير و خيرات ڪرڻ واري جان، علي سائين ڪنهن جان، پاڪائي ۾ رهڻ واري جان، علي سائين ڪنهن جان، هر نيڪي تي عمل ڪرڻ واري جان. اهي سڄي علي سائين جي سيرت جڏهن اسان سنن ۾ آهي ته پوء چوڻو پوندو مولا علي مشڪل ڪشا اسان سنن حسين جا آهيون، اسان مولا علي مشڪل ڪشا اسان حسين جا آهيون. بيشڪ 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 بيشڪ. ته اهڙو ته نعرو هڻو. حيدر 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 حيدر. مان هڻائيندو مان هڻائيندو مولوي صاحب. جي منهنجا سائين جي منهنجا سائين. حيدر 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 حيدر. من کنت مولا سرکار نے بولا جس کا میں مولا ہوں اس کا علی مولا ہے۔ سرکار تمام ایمان والوں کے مولا ہے تو مولا علی بھی تمام ایمان والوں کے مولا ہے۔ حیدر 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 حیدر۔